استاد نور خان بیزنجو کہند کجا ودی بودتگ آئی چنچو ہلبم کشتگ بیاوتا آئی باروا آشنا و سرپت کنے استاد نور خان بیزنجو 9 جنوری 1970 پنسنی ودی بودتگ استاد نور خان بیزنجو واجہ پتے نام واجہ غلام سرور بیزنجو استاد نور خان بیزنجو وتی میٹرک کے امتحان پسنی وانک جادا و بگیشیں وانگے واسطہ دیں پا کراچی جنزت وتی گریجویشن رنگ با گیشیں وانگے واسطہ دیں پا کوئٹہ ہاروت چوانگو زانگا عبید ہم استاد نور خان اج در کسانیا زیمل باز شوقینی بودو اما وعدہ کے اسکولا وانگا بیت اما وحد ساتھاں ساز و زیمل شیدہ یہ جور بیت آیا ساز بنداتی تہار اج استاد اجاز علی ادر بودتا پنسنیا اشیا چرند آوہدی کے دین پا کراچی شد پا گیشیں وانگو زانگے آترا اور ہمودا کراچی ساز و زیمل بارو ہم وانگو زانگے گونگیش کت وعد امرائیہ استاد نور خان بیزنجو حج استاد عبدالستار بلوچ ہم باز در برگے موکارس 1988 کا استاد نور خان بیزنجو باز جتا جتائیں صوتی مراگشم پا گانا گوشگا موکارس امودا آئینن دنیاد گون بلوچی زبان نامدار گوشندہ عارف بلوچا بود وہ استاد عارف بلوچا آئی حواز و طرز باز دوست بودتا پمشکا نور خان بیزنجو تی امرائی ہم دیوری دیاں بود وہ وقت امرائیہ ہر دکیں گوشندہ ہاں امگرین چیو امرائیہ نوارو البم حلانت یاوانی دوستی بلائیں درورو مثالیں وقت بالیں ساہتانی امگرین چیا استاد نور خان بیزنجو باز نامدار بود یہ کو تانا بلوچستانہ ہننا بلکہ سندھ ایران عمان بحرین و عرب امارات وڑیں مزنے ملکاں آئی گوشتارو کدوستارو گیشو ودان بوان بودتاں استاد نور خان بیزنجو دوسترین گوشندہ بزاں فیورٹ گوشندہ مرید ولیدی بودتگ نصرت فتح علی خان و عابدہ پروین ہم استاد باز دوست بودتگ نور خان بیزنجو یک گوشندہ یا حبید ہم یک شاعری بودتگ آئی گوشندہ یا حبید ہم باز شعر لکھتگ نور خان بیزنجو جو سرجمہ دا ہلپم ریکارڈ ہوتا شیرکن یاد اوست کندیلا روکن زیرانی رازاں مہر پنامت جتائی ہادیں کتگباز استاد نور خان بیزنجو وے حولی نوار بزاں اولی ہلپم شیرکن یاد وہ آئی گڈی البمنا ہادیں کن 6 اگست 2003 پدیں روچت کے استاد نور خان بیزنجو ظاہری دروشمہ مارا پا مجدی یلاتا بلے آئی گشتگی ہموک شعر و غزل آئی گشتگی ہموک صوت پائی زندگ دارگے واسطہ میں دلانی تہا زندگا نور خان بیزنجو اچھا رن صدان یہ صحابہ گشندہ درد کر لاہتیں صوبند بودتو کو لاہتیں ہنگت بلوچی شاہدیں گالاں گاجیل کھنگائیں اور لاہتیں انچیوں گشندہ ہست کے بلوچی زبان ہنگت دو گالم نوشتہ کو تنقل نور خان بیزنجو وشید وتی قوما گوش دار ہے وتی قوما برداشت کریں مستر قومیت ہمیشہ